السلام عليڪم حق موجود جي ايس اين جي لطيف سر رامڪلي مان ورد ڪنداسين رسالو غلام محمد شاهواڻي داستان چوٿون جي ڀانء جوڳي ٿيان ته سڱ سڀيئي ڇن. جي ڀانء جوڳي ٿيان ته سڱ سڀيئي ڇن. وڃي در دوسن جي نانگا ڪي مڃن. پٽ تني جي پن جن ٻجهي نه ٻجهيو. جي ڀانء جوڳي ٿيان ته سڱ سڀيئي ٽوڙ. جي ڄاوا نه ڄاپندا جيء تني سين جوڙ. ته تون پهچين توڙ محبت جي ميدان ۾. جي ڀانء جوڳي ٿيان ته پر گروء جي پار. هوائون هنگلاج ڏي ويندي سڀ وسار. نانگا ناٿ نهار، سامي وڏيء سڪ سين. جي ڀانء جوڳي ٿيان ته طمع ڇڏ تمام. جي ڀانء جوڳي ٿيان ته طمع ڇڏ تمام. گولا جي گولن جا تن جو ٿيء غلام. صبر جي شمشير سين، صبر جي شمشير سين ڪر ڪيني کي قتلام. ته ناگا تنهنجو نام لکجي لاهوتين ۾. جي ڀانء جوڳي ٿيان ته ٿيء گروء جي گس. ڏک پاڻ کي ڏس، سامي وڏيء سڪ سين. جي ڀانء جوڳي ٿيان ته من پوري منجهه مار. دائم دونهين دل ۾ من سين مالها وار. سو سڀ ڪا آر، آگي جي ادب سين. جي ڀانء جوڳي ٿيان ته ڪين پيالي پيء. جي ڀانء جوڳي ٿيان ته ڪين پيالي پيء. ناهه نهاري هٿ ڪر، آئون سين ات نه ڀيء. ته سندو وحدت ويء، طالب توڙا ماڻيء. جي ڀانء جوڳي ٿيان ته منهن ۾ منڊا پاء. ڪني ڪين وڃايو. ڪني ڪين وڃايو جن ۾ ڪوڙين ڪڪر وڌاء. ڇڏ چادر، ٻڌ چمڙا، جتي تو نه جڳاء. ته ساميئڙا سندياء، گر وٽ گلا نه ٿئي. جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف سائين جي ٻولي.